اتک اللہ ءِ رسول ءِ دربار ءَ، ما بلے کس نزانے کجی کیں، واجہ ءَ جستی کو ایمان ءِ بارہ۔ واجہ ءَ جستی کو، فقال ما الایمان، ایمان چی ہی؟ واجہ فرمائیں، ایمان ہمیشیں کہ تو اللہ و آئی فرشتہ، آخرت، اللہ ءِ ملاقات، آئی رسول اور دوبارہ زندگ بوگ ءِ سرا یقین تئی بہ بی، ایشرا گوشاں ایمان۔ تو پدا جستی کو اسلام چی ایں؟ بلے دگہ حدیث توکا آئی پدا گو صدقت، تو راست گو۔ صحابہ گوشاں ما حیران بوتاں، وت جست کن تو وت پدا گوشی صدقت، وت سوال کن وت گوشی صدقت، بلے ما باز خوش بوتاں اے روچ ہمے دیوان ءَ چی۔ تو پدا سوال کو ما الاسلام، اسلام چی ایں؟ اللہ ءِ رسول فرمائے، یعنی اسلام ءِ بارہ پدا ایشی چی بعد جستی کو، قال ما الاسلام، وقال الاسلام ان تعبد اللہ، اسلام ہمیش کہ تو اللہ ءِ عبادت بکنے، ولا تشرک به، آئی گوں ہچ شرک مکنے، وتقیم الصلاة، وتی نمازانی پابندی بکنے۔ نماز یعنی پنچ وقت نماز ایں، پنچ وقت نماز ءِ پابندی، ادا پنچ مان نہیں، بلے لازم نماز پنچ ایں۔ تو پنچ وقت نماز ءِ پابندی، وتؤتی الزکاة المفروضة، اور زکاة مفروضہ، ہما وڑا کہ شریعت ءَ گوشتہ سال پہ سال ای زکاة، وتصوم رمضان، رمضان ءِ روچگ، یعنی 30 روچ رمضان ءِ روچگ۔ تو پدا آئی ءَ گو کہ تئی راست گوشگ ءَ، تئی جواب تئی صحیح ایں۔ تو ایشی ءَ چی بعد پدا جستی کو، قال ما الاحسان، احسان چی ہی؟ اللہ ءِ رسول فرمائے، قال ان تعبد اللہ کأنک تراہ، اللہ ءِ ہمے وڑا عبادت بکن جیسے کہ تئی جند اللہ ءَ را وت گندگا ئے ہوا۔ انچو اللہ ءِ عبادت بکن کہ تو اللہ ءَ را گندگا ئے۔ فإن لم تکن تراہ، اگر تو اے وڑیں کیفیت وتی پیدا کت نہ کنے کہ تو اللہ ءَ را گندگا ئے، گڑا چون بکن؟ گڑا فإنہ یراک، اے وتی یقین بکن کہ اللہ ترا گندگ انت۔ بچار اگر ما مسلمان نماز کناں، سمجھتے نا، کجام بھی عبادت زندگی توکا اگر ما اے کیفیت نہیں کہ اللہ مارا گندگا انت، گڑا ایمان جند بزن نہیں۔ اے کیفیت بہ بی کہ اللہ گندگا انت۔ پمیشا علماء کرام فرمانا، یکی ستر اگر اللہ چی نترسی، خدا نخواستہ، یک علمی گپ شما روشگا ہوں، یکے بلی اگر خدا نخواستہ گناہ توکا اللہ چی نترسی، بلے اگر آ یکے آرا بوشی، اڑے ترا زانا اللہ چی نترسی، تو آرا یک نے کہ دیما چی بوشی کہ خدا نخواستہ ہنہ منا چہ اللہ نترسی، گڑا بزاں کفر توکا رو۔ بلی تری تو مطلب کار انچی کنے کہ ترا چہ خدا چی نترسگائیں، تو گناہ توکا مبتلا ہے، بالکل بگو منا اللہ چی ترسی۔ منا بالکل اللہ چی ترسی، ہما منی خالق ایں، ہما منی مالک ایں، منی ساہ صرف، منی ساہ بند بکن، من ہمدے سر لیٹی، یکیں سکنے توکا منا کشت کن، منا مطلب اشیں کہ من مئی قبضہ ہوں، من چی اللہ چی نہ ترسی۔ اور چیا گناہ کنے، آ نو دگہ چیزی، بھئی ما مطلب اشیں کہ وتی ہما فسق و فجورانی وجہ، وتی ہما غلطیں راہانی وجہ چی ما خیر گناہ توکا مبتلا ہوں، بلے اللہ منی بادشاہ، اللہ مالک ایں، مثلاً ما اللہ چی بلے ترسی۔ تو یعنی کدی بھی اے بہادری کس مکن کہ اگر یکے اگو کہ ترا اللہ چی نہ ترسی، گشی نہ منا نہ ترسی، گڑا کفرا مردم رو۔ یعنی اے چیزاں سک سنبھالگی۔ یعنی بلی تری تی کار ہر چوڑاں، بلے بگو من اللہ چی ترسی۔ تو بہرحال کہ تو آئی جست کو گڑا چیشنتی اللہ انچو عبادت بکن، تو اللہ را گندگا، تئی چو کیفیت نہ بنی، گڑا اللہ ترا گندگا، اے و لازم تی کیفیت ببنی، لازم ببنی۔ پدا سوال کنوکا جست کو، قال متی الساعة، قیامت کدی کیت؟ اللہ رسول جواب دا، قال ما المسؤول عنها بأعلم من السائل۔ جست کنوکا چی، یعنی تو آئی را کہ جست کنے یا ہما کہ جست بوگا آئی را، آ چہ جست کنوکا چی زیادہ نزانتی بارہ، یعنی من ترا چی گیشتری بارہ نزانی، من ون نزانی قیامت کدی کیت۔ یعنی من بالکل منی علم نہ کہ قیامت کدی کیت۔ تو ادا چی معلوم بو کہ اللہ نبی اگر عالم الغیب بوتی گوشتگ تی قیامت کدی کیت۔ تو علم الغیب نیست کہ گوشی من نزانی۔ انچو کہ سائل نزان، انچو مسئول بھی نزان، انچو سوال کنوک نزان، انچو جواب دیوک بھی نزان۔ اے بارہ ما ہچ نزانی۔ گڑا آئی پدا جست کو، سمجھتے نا؟ گوشتی کہ من ون نزانی بارہ، وسأخبرک عن اشراطها، بلے من ترا ای نشانیاں گوشینگو، نشانیاں قیامت ترا گوشینگو، باقی قیامت کدی کہ من نزانی۔ اذا ولدت الأمة ربها، وقتی کہ لونڈی مولد وتی واجہ و پیداک بکائیں، قیامت نشانی۔ مطلب اشیں کہ مات چکی پیداک کا، چک ماتے سرا پدا حکومتی کا، ماتے سرا زور و زیادتی کا، ماتے گوں مڑی گوں، ماتارا مطلب تکلیف دا۔ مطلب اشیں کہ، مطلب مولد وتی واسطہ و بی بی پیداک کا۔ مرچی باندا بالکل ہمیں وڑے، سمجھتے نا؟ بایدیں کہ چک ماتے خدمت بکن، یا چک پتے الٹا ماتارا پرمائے کہ اے بکن، آ بکن، آ بکن۔ یک رندی و یک ماتی یقین بکن، واللہ منی گوما گپ جا گوشی کہ من وتی جنک ءِ لوگ ءَ کاراں، من ماہی برے چچو 3000، 4000 ہمچو گپ جا، خیر من تنکا بیالوں۔ گوشی چچو منا کار پرمائی، پدا منا دھمکی بھی داں، اگر تو کار نہ کنے من دگری کاری۔ نو یعنی ای حال ہے کہ تو چو سیر ہے، ہمیں ماتے تو چوکے مرچی تو ماتارا کار پرمائے۔ گوشی انچو منا ہبر داں کہ من بیمار بیں، یک روچی تکلیف بیں، گڑا آ روچا ہدا نوائے، انچو منا گوشی ہبر داں۔ کار پرمائے وتی ماتارا۔ تو بچاری قیامت نشانی انت۔ تو قیامت نشانی یکی ہمیشیں کہ مردم وتی پت و ماتانا کار پرمائیت اور مطلب اشیں کہ وتارا واجہ کنت و آنا بی بی کنت۔ وَإِذَا تَطَاوَلَ رُعَاةُ الْإِبِلِ الْبُهُمِ فِي الْبُنْيَانِ، وقتی کہ اشتر چارینوکاں تو بگندے بلائیں بلائیں محل بنداں، بنگلہ بنداں، بلائیں بلڈنگ بندنت۔ اے درو، اے جو، اے دلا بلکہ وش نہ بئیں، سجیں عمارات وغیرہ، مرچی چی مطلب اشیں کہ 50 سال ساری یقین بکن درو اشتر چارینوک بیتگ۔ مرچی بھی اشان اشتر شوقیں۔ مرچی تو برو اشانی ملکم بچار۔ مرچی اطول البناء فی العالم اشان بنائتگیں، قیامت نشانی ہاں۔ سمجھتے واجہ فرمائے اشتر چارینوک شوانگی مردمانا بلائیں بلائیں بنگلہ بنتیں۔ مقابلہ بازی بھی بنگلہ بندگانی توکا۔ برج خلیفہ انچو مزن انت، آئی مقابلہ دگہ یک برجی بنگا انت سعودی توکا۔ تو برو ای بلڈنگ و عمارتاں تو ڈنی ملکاں بگند تو حیران بے۔ واجہ فرمائے وقتی کہ شوانگ بلائیں بلائیں برز و بلندیں عمارت بنداں۔ ای قیامت نشانی انت۔ ایشی چہ بعد اللہ رسول قرآن آیت ونت کہ فی خمس لا یعلمهن الا اللہ، پنچ چیزاں اللہ سوا کس نہ زانتے۔ ثم تلا النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ عنده علم الساعة، کہ اللہ قیامت علما زانت و واجہ مطلب سورہ لقمان اللہ رسول پدا آیتانا ونت کہ آئی علما اللہ سوا دے کس نہ زانت۔ ثم ادبر فقال ردوه فلم يروا شيئا فقال هذا جبريل جاء يعلم الناس دينهم وقال ابو عبد الله جعل ذلك كله من الايمان۔ ایشی چی بعد مطلب اشیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آ مرد شو، اللہ رسول فرمائنت کہ مطلب اشیں کہ اینو مردمان گوشت کہ ای گندگ نبو۔ سمجھتے نا، مردمان گو وقتی کہ شو، واجہ فرمائے پدا بیارتی۔ مردم شتاں گوشی واجہ ما و نزانے کجا شو، یکیں مطلب منٹاں توکا گار بو۔ تو واجہ نو پدا فرمائنت کہ جبریل ات، ای اتکگت شمارا شمے دین سکارینگا انسانی شکل توکا، اللہ رسول وت بھی شروع پجا نیاورتگت۔ سمجھتے نا؟ تو اللہ رسول عالم الغیب بوتی، چون جبریل ار پجا نیاورتی؟ تو واجہ پدا آخری فرمائنت کہ برو بیارتی۔ مردم شتاں گوشی واجہ ادا نہ، ما اشی نگندگاں، یکی سکناں تو، تو حیران بوتے جہلا شو بالا شو۔ تو واجہ فرمائے جبریل ات۔ تو بہرحال یہ حدیث توکا اسلام مطلب اشیں کہ بازیں گپی بو اور یہ حدیث انشاءاللہ مزید تشریح طلب بھی۔ تو باندا انشاءاللہ۔